سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه خالق ماهنیسی «آمان اووچو وورما منی» آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز فا کؤکودور. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. بو ماهنی فا بیات شیراز یئرینده‌دیر. پرده‌لریمیز، تغییر تاپان پرده‌لریمیز لادیر. لا بمل ایشله‌نه‌جک بو پرده لا عوضینه. نمنه لا دئسک، منظوروموز لا بملدور بو پرده. سی‌نین عوضینه ده سی بمل ایشله‌نه‌جک بو پرده. و رئ‌نین عوضینه ده ر بمل. اول بؤلومون چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک ایندی آموزشه. میزان به میزان. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. میزانلاریمیز آلتی، سککیزدیر. ایکیمینجی بارماقلا دودا ترمولو اولور، ر بملدا چپ مضراب.